أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. قال رسول الله صلى الله عليه وسلم: أنا أفضل شافع وأفضل مشفع. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا أفضل خلقا وآخرهم بعثا. قال رسول الله صلى الله عليه وسلم: أنا أحسن الأنبياء تبعاً بي يوم القيامة. سبحان الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا سيد ملد آدم ولا أفخر. وآدم تحت لبائي. صدق الله العظيم. صلى الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. وأحسن منك لم تر قط عيني، وأجمل منك لم تجد النساء. خلقت مفتى من كل عيب، كأنك قد خلقت كما تشاء. فلك نذر جميل بار شبعي بنا حضور عليك انوحى من الله وذيشا آيا وبن كسالي نسلوك السلطان. نهايتي واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی حمد و ثنا پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی پاک ذات پاک دے اُتے بے شمار تحفے درود و سلام دی سعادت حاصل کرتے ہیں. دعا ہے اللہ رب العالمین حق سنن سنان تے حق دے اُتے عمل کرن دی توفیق نصیب فرمائے. الہ العالمین اج دا پروگرام میلاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم حضور صلی اللہ علیہ وسلم کی تشریف آوری کی خوشی دا اے میلاد پاک اور پروگرام محمد ندیم صاحب نے اپنے گھر دے اندر سجایا ہے. اللہ پاک
برکات کا نزول عطا فرمائے. اللہ تعالیٰ انہوں نے گھر والوں نیکیوں کی توفیق عطا فرمائے. میلاد پاک کے برکت کے نال اللہ دین دنیا دیاں بھلائیاں نصیب تے جنہیں بھی دوست تشریف فرماؤ محبت نال. میں تے آخیا میں ویکھاں ذرا ہو سکتا ہے محبت نال سننا چاہتے ہوں, لیکن تسی تے ایویں تھکے ہوئے لگتے جیسے چار دن تو میلاد کا پروگرام سن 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 تک. بھائی ایویں نہیں, محبت نال سنو انشاءاللہ. جتنی دیر محبت کرو گے 10 منٹ 15 منٹ 20 منٹ جیڑا بھی تہاڈی محبت ہوئے گی انشاءاللہ اونی دیر آپ بات کرنا ہے. اے نہیں کہ سپیکر نو جڑا ہے آپ ویلڈ ہو جانا ہے, اے نہیں. سنیا کہ نہیں؟ کہ ہن اس محبت نال تسی اگر سننا چاہندے ہو تو محبت نال گج بج کے درود پاک پڑھو. تہاڈی آواز کم از کم 2-4 گھراں تک جانی چاہیے تاکہ اللہ پاک دے برکتاں تے رحمتاں شامل ہو لے. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ, الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ, الصلاۃ والسلام علیک یا محمد رسول اللہ. بس توجہ نال سننا انشاءاللہ. مختصر وقت دی حاضری ہوئے گی کہ تساں جنی دیر توجہ کرو گے ظاہر ہے اس گل کا بھی خیال کرنا ہے. ہاں میرا پوت میں 1.5 گھنٹہ 1.25 ہو گئے نماز, میں اکثر تو بعد جانا کہ پروگرام واسطے رہ گیا میں وعدہ کی تصدیق کہ تساں مہربانی کرو چپ رہ کے بیٹھو, باقی بزرگ سیانے بندے توجہ نال سنو. جناب بلا تمہید گفتگو شروع کر دیں. رب العالمین نے ارشاد فرمایا, میرے پیارے محبوب کملی والے اعلان فرما دیو, قل تسا ارشاد فرما دیو, یا اللہ کی اعلان کرا. فرمایا میرے مصطفیٰ اعلان کر دیو کہ بفضل اللہ وبرحمتہ. لوگو جس ویلے تہاڈے اتے اللہ کا فضل ہووے, اللہ کی رحمت ہوے, فرمایا پھر کرو کہ پھل یا فراہو, خوشیاں مناؤ. قل بفضل اللہ وبرحمتہ, فرمایا محبوب اعلان کرو. اللہ رب العالمین ارشاد فرما رہے, فرمایا کملی والے اعلان کرو بفضل اللہ وبرحمتہ. فبذلک, فرمایا جدو اللہ فضل کرے تھوڑے اتنے, جدو اللہ اپنی رحمت فرماوے, پھر فرمایا کی کرو, فرمایا فلی افراہو, خوشیاں مناؤ. میں حدیث پڑھ بے جمعنا اللہ جنی کل ہوئے محبت رحمت. حضور صلی اللہ علیہ وسلم دی دوستو سرکار دی ولادت ہوئی ہے اج دی رات دی, میں توجہ فرماؤ حدیث پاک کے اندر آیا ہے, نطقت صافت قریش. فرمایا جدو میلاد والی رات آئیے, حضور دی ولادت والی رات آئیے, اللہ دے نبی علیہ السلام فرماتے ہیں لطفت صافت قریش. سرکار دی ولادت ہوئیے حضور دے خاندان قریشیاں دے گھراں دے اندر جن جانور بنے ہوئے سی, حضور فرماتے ہیں سارے جانور بولن لگ گئے, کہنے لگے دنیا والے ہو ملا برسول اللہ. جانور بول پہ قریشیاں دے, حضور دے خاندان دے سارے جانور بول پہ, مکے دے شہر دے اندر رہن والے جانور سارے بول اٹھے کہ قریشیو ذرا خبردار ہو جاؤ, قفلت وچ نہ رہو, سن لو اے جانور اعلان کرتے نے ملا برسول محبوب محبوب.
جانور بول اور جناب والا جانور بول کے دنیا والے اعلان کر رہے ہیں جانور نے آخیا اللہ کی ذات کی قسم کعبے دے رب کی قسم وہ مصطفیٰ جڑا اپنی والدہ دے شکم اندر دے اندر آیا ہے پوری شام کی جانور کہندے نے رب کعبہ کی قسم وہ مصطفیٰ کی شان والا ہے ہوا مان دنیا بسرا جا لوگوں جڑا مصطفیٰ اپنی والدہ آمینہ پاک کے شکم ہر دن درجن بگل ہوئے محمد ساری دنیا کو امن عطا فرمان والا ہے ہوا مان دنیا بسرا جا فرمایا ساری دنیا کو امن بھی عطا فرمائے گا وہ محمد ساری دنیا کو اندھیرے مکان واسطے آ رہے ہیں اندھیری دنیا کو محمد چمکان واسطے آ رہے ہیں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ نعرہ حیدری مصطفیٰ زندہ باد اللہ اکبر کبیرہ جناب والا پتہ لگا کہ حضور دی ولادت جدو ہوئی ہے جانوراں نوں بھی پتہ لگ گیا کہ اج اللہ دا محبوب اپنی والدہ دے شکم اتار جایا ہے دوسرا ہے کہ جانوراں نے آکھیا اللہ دی ذات دی قسم ہے جڑا محمد دنیا تے آن والا ہے او دی شان اے ہے دنیا کو امن عطا فرمان والا ہے دنیا کو روشن فرمان والا ہے سرکار صلی اللہ علیہ وسلم آپ نے خود ارشاد فرمایا آپ نے اپنی ذات سے متعلق فرمایا لوگوں میرے تو پہلے جن نبی آئے نہیں اور سارے جڑے نے حضور نے فرمایا اپنی قبیلے کی طرف مبعوث ہو کے آئے نے نبی بن کے آئے نے خاص لوگوں واسطے نبی بن کے آئے نے خاص علاقے والے لوگوں واسطے نبی بن کے آئے نے لیکن توجہ کرو مسلمانوں اللہ کے نبی فرماتے ہیں میں جد آیا میں مبعوث ہو کے کسی علاقے واسطے برادری واسطے نہیں آیا بلکہ اللہ نے مینوں جڑا بھیجیا ہے آپ فرمانے نے ارشد تو الی الخلق کافا میں اللہ نے مینوں ساری مخلوق واسطے نبی بنا کے بھیجیا ہے بشیرا و نذیرا حضور فرماندے نے میں جد دنیا اچ آ گیا میں محمد آ کے پچھار کا بھی سراوا گا لوگاں نو اللہ دی ذات کو نام فرمان کی سنراوا گا اور آپ فرماندے نے میں دنیا دے وچ جن لوگ نے جن جانور نے درندے نے پرندے نے درخت نے پہاڑ نے حضور نے فرمایا فرشتے نے انسان نے حیوان نے حضور فرماندے نے میں ساری دنیا واسطے نبی بن کے آیا ہوں میں ایک ایک مثال عرض کرتا اللہ اکبر کبیرہ جناب والا حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم مکہ شریف دے وچوں گزر دے پئے اور آپ نے نام جناب والا سیدنا حضرت علی مرتضیٰ حیدر کرار مومن دے سردار نبی دے داماد جدو تک علی کی مہر نہ لگے ولایت نہیں مل سکتی او علی حضور دے نال نے مسلمانوں توجہ فرماؤ حدیث پاک دے اندر آیا ہے حضرت علی پاک سرکار اگے اگے نے علی مرتضیٰ پیچھے پیچھے نے ایک دم پہاڑ دے نزدیک تو پہاڑ دے کولو جدو حضور لنگے نے
حدیث پاک دے آیا اندر آیا ایک جنابے والا علی مرتضیٰ پاک فرماندے نے میرے کناں دے وچ آواز آئی ہے السلام علیک یا رسول اللہ آواز آئی ہے السلام علیک یا رسول اللہ لیکن میرے کنا آواز آ رہی ہے السلام علیکم یا رسول اللہ میرے ماں باپ آپ کی ذات تو قربان یا رسول اللہ عزیز کر دے میرے کنوں کے اندر آواز آ رہی ہے السلام علیک یا رسول اللہ لیکن کملی والے آپ پڑھن والا نظر نہیں آ رہا تسا ہوں مسئلہ دسو حضور نے فرمایا توجہ فرماؤ جناب والا حضور نے فرمایا اے علی بندہ نظر آواز آ رہی ہے میں پہاڑا کا بھی نبی بن کے آیا اور پہاڑ نے اس موقع نو غنیمت سمجھیا ہے کہ اج میرا دلال میرے نال لگیا ہے اج رج رج کے مصطفیٰ کی زیارت بھی کرنا تے سرکار تے سلام بھی بھیجنا محبت نا تو نے فرمایا علی یہ بندہ نہیں پڑھ رہا یہ پہاڑ ہے جڑا میرا امتی ہے میرے نال پیار کرتا ہے فرمایا اج میں جے نالو لنگیا نا تے پہاڑ خوش ہو کے میری زیارت بھی کر رہا تے میری ذات تے سلام بھی بھیج رہا حدیث بڑی تھی سرکار فرما دے نے اور سر تو ہی خلتی کا فرمایا اللہ نے میرے ساری مخلوق واسطے سارے بندے واسطے اللہ نے میرے رسول بنا کے بھیجے بلکہ میں جی حدیث پڑھی ہے نا یہ ترجمہ ہی ہے اور سر تو ہی خلق اللہ کی مخلوق ہوں توجہ کرو مخلوق اللہ کی کنی ہے اللہ آپ صرف اتنا پتا ہے کہ بھئی یہ بندے ہو گئے جانور ہو گئے فرشتے ہو گئے یہ مخلوق ہے لیکن توجہ کرو جناب والا علماء نے اپنے کتابوں کے اندر لکھا ہے کہ اللہ نے 18,000 قسم کی مخلوق بنائی ہے ذرا پچھلے تھک گئے نے یہ پیٹرول مک گیا تو مولوی بھی بریک پہ یہ نہیں تھکے تھے محبت نال سبحان اللہ قاری صاحب نے آخر تھوڑا جہا ٹائم تے تساں جے ایویں چپ ہو گئے تے پھر واقعی ایویں ہونا کہ ٹائم تے تھوڑا ہی لگنا ہے کیوں استاد جی توجہ نال ذرا سبحان اللہ محبت نال سبحان اللہ حضور فرماتے ہیں اور سل تو الی الخلق خلق مخلوق مخلوق اللہ دی کیڑی ہے فرمایا اللہ نے 18,000 قسم دی مخلوق بنائی ہے اللہ نے میرے ساری مخلوق کی طرف نبی بنا کے بھیجا ہے ان جناب والا توجہ فرماؤ 18,000 قسم کی مخلوق وہ جتنے رہتی ہے جو ہے جناب والا اللہ نے آپ 18,000 قسم کی مخلوق کا نبی بنا کے بھیجے پتہ لگا آمینہ دلال کی نگاہ کمال ہے
آپ 18,000 مخلوقات جانتے بھی ہیں پہچانتے بھی ہیں کہ سب دیا ضرور ضرور بھی پورا فرما دے نہیں ہے میں دو مثالیں ادھر سے یاد کرا تاکہ سمجھ آئے جناب والا پہلی مثال حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم بہت پہاڑ مدینہ شریف کے اندر جڑے بندے غارے بہت دل سے پہاڑ بہت دل سے گئے ہوں وہ پہاڑ کئی میل لمبا پہاڑ حضرت سیدنا امیر حمزہ پاک کی زیارت واسطے آج جی یا عمرے والے گئے ہوں بہت بڑا پہاڑ ہے جناب والا کئی میل لمبا پہاڑ حضور فرماتے ہیں جب حضرت امیر حمزہ میرے چاچے امیر حمزہ پاک کا مثال ہوئے آپ اپنے چاچے کی میت لے کے آپ مدینہ کی طرف جدوان لگے نہیں جو ہے میرا بھائی جاگ رہے ہو حضور فرماتے ہیں میں جدو اپنے چاچے حضرت امیر حمزہ کی لاش میت لے کے مدینے کی طرف چلیا سرکار فرماتے ہیں میں پیچھے مڑ کے دیکھے پورا وہ پہاڑ میرے نال سردا ہویا میرے پیچھے پیچھے آ رہا ہے حضور کی منظر ہوئے گا پورا پہاڑ میل لمبا کئی میل لمبا پہاڑ پورا حضور دے پیچھے پیچھے چلتا ہوا آ رہا ہے مسلمانوں توجہ کرو اج تسی تے میں ساری تے قبلہ کوئی امیر غریب ماسٹر استاد توجہ کرو جناب والا پہاڑ تے نہ لگے تے کوئی پتہ نہیں پہاڑ مردہ کے دیتا جو ہے لیکن رحمت للعالمین نبی میلاد والے مصطفیٰ جان دے نہیں پہاڑ پہ سارے سرکار رک گئے حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے پہاڑ رک جا ٹھہر جا میں مدینے جا رہا ہوں تو اپنی جگہ پہ رک پہاڑ اپنی زبان نال عرض کردا ہے کملی والیا جے تو مدینے جا رہے ہیں کہ میں بھی تیرے نال محبت کرتا میں بھی مدینے جا رہا ہوں پہاڑ اچھا ایمان نال توجہ حضور دے نال سرکار دے صحابہ بھی تھی نہیں پتہ لگا انہوں نے پہاڑ کی پیا بول رہے لیکن جب سرکار نے فرمایا پہاڑ رک پہاڑ کرتا یا رسول اللہ میں تھوڑے نال محبت کرتا کملی والے جسے تھی جا رہے ہو میں بھی تھوڑے نال چلا گا صلی اللہ علیہ وسلم نے ویکیا جو میں جو مدینے جا رہا ہوں یہ پہاڑ جب مدینے شہر دے وچ آ جائے تو پھر لوگ تے نہیں رہ سکتے پھر پہاڑ ہی رہے نا ہوتے توجہ ہے حضور نے وعدہ فرمایا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پہاڑ صحابہ کو حضور نے مخاطب کر کے فرمایا فرمایا میرے صحابہ توجہ کرو جی یا رسول اللہ توجہ میری طرف میرا بھائی حضور نے فرمایا میرے صحابہ آدھا جبل اوپ دن فرمایا میرے صحابہ اے جڑا پہاڑ ہے اس پہاڑ کا نام ہے وہ پہاڑ میرے صحابہ جو حبونا فرمایا میرے صحابہ اے پہاڑ میرے نال محبت کر دے اور حبو حضور نے فرمایا یہ پہاڑ میرے نال محبت کر دے تو میں مصطفیٰ اس پہاڑ نال حضور نے فرمایا پہاڑ رک جا ٹھہر جا یا رسول اللہ میں تھوڑے نال محبت ہے تسی مدینے جا رہے ہو تو میں بھی تھوڑے نال ہی ہاں حضور نے فرمایا رک جا میں اج تیرے نال ایک وعدہ کرتا جی جناب محبت ہوگی یہ پہاڑ سرکار سے کل فیض حاصل کر سکتے ہیں ایمان والا مسلمان بھی فیض توجہ کرو جناب والا پہاڑ جب چلے حضور نے فرمایا رک جا پہاڑ اعلان فرمایا فرمایا میرے صحابہ کہ تسی میرے نال پیار کر دیو حضور نے فرمایا یہ پہاڑ بھی میرے نال اوے پیار کر دے تے میں محمد بھی دے نال پیار کر لاں حضور نے کی اعلان فرمایا میں پہاڑ اوہد اپنی جگہ دل تے رک جا ٹھہر جا میں محمد وعدہ کرتا میں اپنے چاچے امیر حمزہ پاک نو سید الشہداء نو میں
میں مدینے لے کے جا رہا سی لیکن پہاڑ تیری محبت نو ویکھ کے میں اپنا چاچا امیر حمزہ تیرے دامن وچ رکھ کے جا رہا ایدی مزار اتھے بنا کے جا رہا اس واسطے کہ پہاڑ ہو سکدا ہی میں آواں یا نہ آواں لیکن جدو میرا چاچا اتھے دفن ہوئے گا اے پہاڑ میں وعدہ کردا ہر سال آ کے میں اپنے چاچے امیر حمزہ دی زیارت وی کراں گا تینوں بھی اپنا دیدار عطا فرماواں گا جناب سبق فرماؤ یہ دیابی نے پہاڑ کی گل ہوں ایک بندے کی گل بھی نال سنا جا تاکہ ذوق تازہ رکھے امام جلال الدین سیوطی رحمت اللہ نہیں میں خود اللہ دے وقت دے چار کتب گزرے نے جیسے غوث اعظم نے جیسے چار کتب انہوں نے بھی ایک بزرگ کتب جڑے نے انہوں نے نام ہے سید احمد رفاعی رحمت اللہ علیہ ٹھیک ہے کتب نے جناب والا توجہ فرماؤ ایک کتاب سو سال پرانی کتاب میں صرف عربی دے وچ چھپی ہے فرماندے نے چار کتب نے دنیا دے اندر تے ایک کتب سید احمد رفاعی رحمت اللہ علیہ حضور دے روضہ انور تے سرکار دی قبر انور تے جا کے زیارت کیتی ہے زیارت کر دے توجہ زیارت کر دے حضور دی خدمت وچ عرض کر دے یا رسول اللہ میں احمد رفاعی تہاڈی خدمت وچ حاضر ہاں سرکار میرا دل کر دے اج اپنی زیارت کو مشرف فرماؤ ٹھیک ہے حضور دی قبر انور دی زیارت کر یہ لفظ لفظ ہے روایت نے میں چاہے توجہ کرو جنابے والا سرکار صلی اللہ علیہ وسلم نے سید احمد رفاعی کی گل نو جب سنیا حضور نے اپنی قبر انور دی وچو اپنا ہاتھ مبارک باہر کڈ دتا اللہ سرکار صلی اللہ علیہ وسلم نے جدو ہاتھ باہر کٹیا حضور نے فرمایا اے احمد رفاعی ہن میرے ہاتھ چوم بھی لے تے میری زیارت بھی کر لے بلکہ لفظ بڑا عربی دے عرض کر دے نے یا رسول اللہ امد یمینا کا عربی دے وچ جواب ہوندی ہے سید احمد رفاعی نے امد یمینا کا سملی والے اپنے سجے ہاتھ نو اپنے دربار وچ باہر کڈو قبر انور دے وچو تاکہ میں کی طرح کیسا حزا بے آشفت ہے کملی والے اپنا سجا کتاس اپنی قبر انور دے وچ باہر کڈو تاکہ احمد رفاعی اپنے لب نال سرکار دے ہتھ نو چوم لوے جو کرو اے حضور دا کمال ہے کہ امتی فریاد امتی جو کرے آل ذات میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو امت ہی فریاد کرے تے اے ممکن نہیں کہ اللہ دے نبی کو خبر نہ ہوے حضور نے جڑا آواز مارے مشکل دے اندر بلکہ میں ایک وقت ہے پھر بیان کروں حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضور ساری مخلوق واسطے نبی بن گیا ہے کوئی انسان ہوں حیوان ہوں درندے ہوں پرندے ہوں سرکار سب دے واسطے کی بن کے آئے نے نبی مخلوق واسطے نبی توجہ فرماؤ جناب والا میں اج بڑی پیاری تے آخری حدیث پاک بیان کر رہا ہوں زور نال سبحان اللہ آپ لو سبحان اللہ آخری حدیث پاک دیکھو حضور صلی اللہ علیہ وسلم کی جنہ بندے نے زیارت کی تھی اس دور توجہ ہے سب کہ جے نہ توجہ کی تھی تو پھر موجود ایک گھنٹہ تقریر اور کر سکتا ہے انشاءاللہ پریشانی کوئی نہیں جی میں سفیر کر رہے ہیں آپ نے چلہ کٹوایا نا ہاں آپ کا بھی ہمیں پھر چلہ کٹوا دیجیے ایک بار آپ کو ذرا سبحان اللہ توجہ کرو جناب والا حضور صلی اللہ علیہ وسلم آپ ساری مخلوق واسطے نبی تے رسول بن کے آئے ہیں میں عرض کر رہا ہوں
بندہ فریاد کرے اللہ دے نبی نو پتہ نہ لگے ممکن نہیں. سرکار فرماندے نے جناب والا حضور دا کوئی بھی امتی دنیا کسی جگہ دے رہن والا سرکار نو آواز مارے مسلمانوں ممکن نہیں کہ اللہ دے نبی نو خبر نہ ہوے. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام مولا عرض کر رہے تھے جناب والا حضور نو اللہ نے اتنا شان عطا فرمایا ہے کہ سرکار حضور نے انہوں نے مقام کی بیان کیتا ہے. سرکار علیہ السلام نے فرمایا میرے صحابہ سن لو جنہ جنہ لوگوں نے ایمان دی حالت وچ میری زیارت کیتی ہے میرا چہرہ مدحا دیکھا ہے. حضور فرماندے نے میرے صحابہ جنہ میں ایمان دی حالت نال دیکھا ہے اللہ نے جہنم انہاں دے حرام فرما دتی ہے. اگے حضور نے پھر فرمایا بھایا اللہ نے میرے صحابہ دل سے جہنم دی آگ حرام کر دیتی ہے تے فرمایا جنہ صحابہ نے مینوں ویکھیا انہاں دل سے جہنم دی آگ حرام ہے تے جنہ نے میرے صحابہ نو اگے ویکھیا حضور نے فرمایا انہاں دل سے بھی جہنم دی آگ حرام. توجہ نال زور نال سبحان اللہ. جنہ نے پھر میرے اگے صحابہ نو ویکھا انہاں دے اوتے وی جہنم دی اگ. ہن توجہ کرو یہ حضور دے صحابہ سی جنہ حضور نو ویکھیا سرکار نال گلاں کیتیاں حضور دی گلاں سنی کناں دا اکھاں نال ویکھیا. لیکن توجہ کرو جڑے آپ بیٹھے ہیں ایک دن تو میرے رحمت للعالمین نبی نے جناب والا توجہ میری طرف حضور نے اپنا سینہ یا سہارے میں کھولیا اور آپ نے منہ کیتا یمن اور پاکستان کی طرف. حضور نے اپنا منہ مشرق والے پاسے کیتا اور سرکار نے فرمایا میرے صحابہ صحابہ موجود نے. سرکار نے فرمایا طوبا لمن طوبا لمن. حضور نے فرمایا ان لوگوں نو مبارک کے ان لوگوں نو مبارک کے صحابہ کیا رسول اللہ او کون نے جنہاں نو مبارک عطا فرما رہے ہو. حضور نے فرمایا میرے صحابہ تساں تے مینوں اپنے اکھاں نال ویکھے تے ایمان لے آئے ہو لیکن میں محمد ان لوگوں دے اوتے خوش ہو رہا جنہاں نے مینوں ویکھیا نہیں پر میری ذات دے اوتے ایمان لے آئے نے. فرمایا ان لوگوں مبارک ہوئے جنہ نے ظاہر ہاتھ نال مینوں نہیں ویکھیا میرے موجودات نہیں ویکھیا میرے کمالات نہیں ویکھیا بغیر دیکھیا میری ذات سے ایمان لے آئے نے میں محمد انہوں نے مبارک عطا. سبحان اللہ. مسلمانوں ہوں ہے جڑا میلاد پاک ہو رہا ہے جڑے گھر دے یقیناً اللہ بھی اس جگہ نو دیکھ رہا ہے اللہ دے رسول بھی اس جگہ نو بولو دیکھ رہے توجہ فرماؤ. قرآن جڑا بندہ میں ہوں یہ جواب دے جڑا بندہ قرآن پڑھے حضور سے حضور نہیں جاگتے پیو کہ نہیں سرکار سے سرکار نہیں میں تو چلے ایک درجہ. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا القرآن مع علی اور بل علی مع القرآن. حضور نے فرمایا قرآن علی دے نالے اتے علی قرآن دے نالے. جاگ رہے ہو یہ حدیث سنیے لیکن میرا فقیدہ ساتھ سن لو. میں کہ یا رسول اللہ علی قرآن دے نالے کہ قرآن علی دے نالے. میں حدیث پڑھنا توجہ کرو جناب والا جب بندہ قرآن پڑھ جائے کوئی نہیں مسلمان دنیا دے کسی ملک دے اندر کسی بستی دے اندر علاقے دے اندر کمرے دے اندر ذہن دے اندر مسجد دے اندر دکان دے اندر
قرآن پڑھ دے بندہ حدیث پاک دے وچ آئے اللہ کیڑی جگہ تے قرآن پڑھیا جا رہا ہے اللہ نور دے تمبو لا دیندا ہے اللہ دے فرشتے دیکھتے نے کہ دنیا دا او حصہ جتھے قرآن پڑھیا جا رہا ہے اس وقت دا پیار چن دی طرح اللہ دے فرشتے اس جگہ نوں ویکھ کے او دی زیارت کرن واسطے دنیا تے آندے ہیں جاگ رہے ہو مسلمانوں یہ قرآن ہے کہ جتھے پڑھیا جائے چند کی طرح لاٹا نکلتی نے اللہ کے فرشتے اس جگہ ویکھ کے اس دی زیارت کرن واسطے آ جاندے نے میں نقطہ دے رہا قبلہ قاری صاحب کہ جناب والا قرآن کا شان عرفہ والا لیکن کملی والے دا کام عرفہ والا اگر قرآن جتھے پڑھیا جائے فرشتیاں نوں پتہ لگ جائے کہ ایتھے قرآن پڑھیا جا رہا ہے حاضر ہوندے نے سنن واسطے زیارت واسطے مسلمان نوں پتہ لگا جتھے آمین دا لال ہوے اوتھے ایک دو فرشتے نہیں ستر ستر ہزار فرشتہ مصطفیٰ دے اوتے درود پڑھن واسطے حاضر ہوندے ٹھیک ہے میرا بھائی آخری گل کر دیا دور دا امتی جڑا سلام پیش کرے سرکار فرماندے نے میں اپنے امتی دا سلام بھی سندا اور اپنے امتی نو دا جواب بھی عطا فرمانا آخری آیت دا ترجمہ قل بفضل اللہ میرا بندہ اللہ دا رحمت دور فرماندے نے رب فرماندا ہے میرے مصطفیٰ اعلان کر دیو جس سے اللہ دا فضل تے اللہ دی رحمت ہوے پھر بندہ کی کرے فل یفرح خوشی واہ واہ میں صرف آخری گل اشارہ تن عرض کرنا میں بولا سرکار صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے آپ کے کول حضرت جابر پاک آئے توجہ حضرت جابر پاک آئے یا رسول اللہ میری دعوت قبول کر جو ہے میری طاقت قبول کر سرکار نے قبول فرما لی تے نیڑے ہو کے نا حضرت جابر نے کان نے چاکھا یا رسول اللہ اسی غریب لوگ ہاں بس تو سائیں محبت کرنی ہے چلے اگے گئے چھوٹا جا بکرا تے تھوڑا جا آٹا پکا کے گون کے سادن پکا کے رکھ دیتا ادھر سرکار نے نماز پڑھی نا کہ حضور نے فرمایا جن نے غلام بیٹھے اللہ حضور نے تیاری کرو بابا جابر نے اپنی دعوت کی تھی چلو اور صحابہ طور پہ جب حضرت جابر کے بوئے تو گئے نا تھے حضرت جابر پاک بار بوا کھولیا نا تو دیکھ دینے کے بار تو پوری جماعت کھڑی ہے اوہو میں تے حضور دی خدمت چار کیتا سی سرکار تسی کلے آؤ تے حضور تے پورا لشکر لے کے آ گئے حضرت جابر نے تھوڑا اندر ہو کے نا اپنے بوٹی نے دسیا کہ حضور آئے نا تو سرکار دے نال پوری جماعت ہے حضرت جابر دی بوٹی انہوں نے کیا تسی دسیا نہیں سی حضور نو کہ سرکار لنگر پانی تھوڑا ہے تسی کل لے آپ میں تے آپ کیا سی حضور نو پر سرکار جماعت پوری لے کے آ انہوں نے کہا پھر کوئی گل نہیں یہ دسیا سی نا کہ سرکار جانے تے لنگر جانے کھول ہوا حضرت جابر نے اپنا دروازہ گھر کا کھولیا سرکار کے حضور سے سارے غلام اندر حضور نے فرمایا جابر جی یا رسول اللہ فرمایا سالہ ناری ہانڈی بھی لیا تے آٹا بھی چوکھے لیا حضور نے اپنا لوہا تے دہنے میں کٹ کے نا ہانڈی وچ بھی پایا آٹے دے وچ بھی پایا حضور نے فرمایا جابر جا ہن پکائیا تے کھوائیا شاباش حضرت جابر فرماندے نے سرکار دا لوہا تے دہن جدو ہانڈی دے وچ آیا آٹے دے وچ آیا اسا روٹیاں پکایا سالن برتایا سارے حضور دے غلاماں نوں تے سرکار نوں کھوایا آپ فرماندے نے کھان والے کھا کھا کے تھک گئے لیکن آمین دے لال دے لوا دے دہن والا لنگر مکن وچ نہیں آیا دور ہو نے کرم فرمان دے تے آن حضور پیالہ پینا جنگ دے تے یا رسول اللہ پانی موکیا ہے حضور نے فرمایا مستی دے تو نچوڑ کے تھوڑا جا لے آؤ بس پانی تھوڑا جا پیالے چ ہن توجہ میری طرف حضور نے اپنا ہاتھ مبارک پیالے
حدیث پاک وچ آیا سرکار دے پنجاں انگلیاں دے وچ پانی دے چشمے بہ پیندا ہے سبحان اللہ سبحان اللہ پانی تو بگیا حدیث وچ روایت وچ آیا 1400 صحابہ مشکی دے بھرے آپ پیتا سواریوں کو پلایا صحابہ کہندے نے لوگوں حضور دے مبارک پنج انگلیاں دے وچ جڑا پانی چلیا ہے کہندے نے 1400 صحابہ نے پیتا ہے مشکی دے بھرے نے سواریوں کو پلایا ہے کہندے نے 1400 بندہ سی سواریاں مشکی دے سی فرماندے نے اگر لکھاں بندے بھی ہوندے تے عام انہاں دے لال تے ہتھاں دے وچو جڑے چشمے جلدے پے سی پین والے مک جانے سی لیکن پلان والا نہیں انشاءاللہ حضرت گرامی ایک موقع ملے گا کہ آج کریں گے